2018 e 2019 sobre a Dade. Tá legal mesmo. Oh,
champions body club. ਕਿ ਤੁਸੀਂ ਸਾਡੇ ਤੋਂ ਇਹ ਦੱਸ ਦਿਓ
اور توحید اوپر کیا میرے نال بہت مشکل گل ہے اس نقطے سمجھنا بہت مشکل گل ہے چودھری صاحب آ گیا تے میں بیمار ہاں اللہ تعالی صحت دے دے تے بیمار میں بھی ہاں دارے تو صحیح دسنا اس نے بیمار کیڑا ہے چند شیر پرشور صاحب نے چلو گل بھائی ہوئی ہوں پتا لائی بڑا سر کو جاوید بہت بیمار سا ماڑے تو چلو والدین صاحب دنیا میں سفر گر گئے سر جاوید بہت بیمار سا کرتا بھائی جناب ہلے یاد نہ اس نے چاہیے کہ ماری ہوئے وہ ادھی رات کٹا کھلی آیا تو وہ مانی سرانے کرتا نا مائی رہنے تو انہیں سمجھا مطلب موت آ تکینا اوپرا جی دسیا نا بس تھے بھی جگہ دے سے تکیا نے جگہ دوڑنے جڑے بیمار اگلے پاس آئے جڑے وہ مرنے کس کی دل کرنا ساریا چیزاں مزہ کری ہونا لیکن موت نہیں قبول ہو سکتی وہ ہے پتا جانا انگلینڈ پہ جاؤ پتا بند ہو جائے تیری عبادت یکتائی دا رہا جنگا تیری عبادت یکتائی دا رہا جنگا جنگا رہا
ਕਿ ਤੂੰ ਬਿਗੇ ਰੱਖਣਾ ਹੈ ਮੈਂ ਤੂੰ ਕੀ ਰੱਖਣਾ ਆ ਤੂੰ
بنا کس کے رکھنا اپنی مخلوق کی میں کو کہا کس کے رکھنا اللہ کی تو بنا کس کے رکھنا مخلوق کی میں سکی کس کے رکھنا تو کی اس واسطے کہ اللہ تو میرا بندہ میں تیرا تو بنا رکھنا ہے میں سکا رکھنا میں فنا فانی تو بقا باقی تو بنا رکھنا ہے میں بقا رکھنا تے سرکار فرمائے او سجنا دریا ہو کے تو قطرے لکی تا رسوا شاعری تسبیحات ہونیاں تسبیحات دی وجہ نال شعر جڑے رموز کھلے تو دریا تو جڑے بڑا ہے میں بڑے سب میں قطرایا لیکن آدم علیہ السلام جنا ڈگرے تو قطرے کی جنا کڑے اپنی جنت جو تو بڑے رسوا ہے 300 سال 350 سال معافیا منگیا تے سرکار فرمانے او دریا ہو کے تو قطرے نو کیتا رسوا دریا ہو کے تو قطرے نو کیتا رسوا صاحب
پاکستان ایک پٹوڑے دے سکھ اہل بدلی ہونے انہوں نے فرمایا تھا شعر بڑا ہی قیمتی سرکار بہم اقبال صاحب دا سرکار ایلو جی تے سرکار فرمانے او سجنا ये तन मरियां वाले दिन में
ਥੋੜੀ ਸਤਾਰ ਉੱਪਰ ਕਰ ਰਹੇ ਹਾਂ ਵੈਸੇ ਵੀ ਤੁਸੀਂ ਬੜੇ ਬੋਲੇ ਤੋਂ ਪਤਾ ਲੈ ਗਿਆ ਸੀ ਤੇ ਜੇ ਆਵਾਜ਼ ਦਾ ਕੰਮ ਕੀਤਾ ਤੇ ਮੈਂ ਕਿਹਾ ਪੜ ਸਾਹ ਨਹੀਂ ਤੇ ਸਾਡੇ ਅਜ਼ੀਜ਼ ਅਹਿਸਾਨ ਸਾਹਿਬ ਸੱਜ ਸਾਹਿਬ ਇੱਥੇ ਮੈਂ ਫਲ ਸੁਣਾ ਸਣ ਤੇ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਬਹੁਤ ਚਾਸਾਂ ਅਸਲੇ ਜੋ ਇਹ ਪ੍ਰੋਗਰਾਮ ਜੀ ਨਹੀਂ ਲੱਗਾ ਮੈਂ ਇਤਵਾਰਾ ਕਰਦਾ ਜੋ ਸਭ ਕਿਹਾ ਸਾ ਮੈਂ ਪ੍ਰੋਗਰਾਮ ਹੀ ਨਾ ਕਰਦਾ ਥੋੜੀ ਮੈਂ ਅਸਰ ਕਰੀ ਨਾ ਥੋੜਾ ਗਲਾ ਠੀਕ ਹੋ ਜੀਦਾ ਕਿਉਂਕਿ ਚਾਰ ਮਹੀਨੇ ਤੋਂ ਮੈਂ ਇਤਨਾ ਸ਼ਦੀਦ ਬਿਮਾਰ ਹਾਂ ਕਿ ਮਾੜਾ ਮੈਂ ਜੰਗਾ ਤੋਂ ਮਾੜਾ ਬੁੱਕਾ ਗੁਜ਼ਰੀ ਤੇ ਮੈਂ ਇਹਦਾ ਰਿਆਸਤ ਤੋਂ ਮੁੰਗਲ ਲੈਣਾ ਪਿਆ ਫਿਰ ਰੱਖੋ ਤੇ ਤਾਂ ਕਿ ਥੋੜੀ ਜਿਹੀ ਮੈਂ ਰਿਹਰਸਲ ਕਰੀ ਨਾ ਥੋੜੀ ਸਿਹਤ ਠੀਕ ਹੋਈ ਜਾਏ ਉਹ ਸਿਹਤ ਠੀਕ ਹੋਣਾ ਸਾਰੇ ਕੰਮ ਹੋਣੇ ਤੇਰਾ ਪਿਆ ਕੋਣ ਦਾ ਲੂਣ ਹੈ ਬਿਸਮਿਲਲਾ
بعد نبي رسول الله صلى الله عليه وسلم یہ پہلا شعر میں پیش کر ساتھ سرکار کرشن صاحب کا سرکار فرمانے جيو جيو
ਹਰਮਾਨ ਪੱਟੀ ਕਿਧਰ ਗਏ ਹੋ ਜਮਾਤ ਜੀ ਸਾਹਿਬ ਵੈਲਕਮ ਫਰਾਮ ਪ੍ਰਿਆ ਜਨਾਬ ਕਿਉਂ ਦੇ ਦੇਣੀ ਹੈ ਵਾਰ ਨੰਬਰਦਾਰ ਅਮਜੇ ਦੋਏ ਯਾ ਬਟਾਨੀਆਂ ਨੇ ਸ਼ਰਾਬ ਆ ਕਾਫਤ ਪ੍ਰਮੋਟਰ ਨੂੰ ਦੁਨੀਆਂ ਨੇ ਖਵਾਇਆ ਨਾ ਆਕਾ ਪੱਟ ਆਇਆ ਵੀ ਉੱਠਿਆ ਲੈ ਓਏ ਅਮਜੇ ਸਦਰ ਉਮਰ ਭਾਈ ਆਕਾ ਪੱਟ ਜੀ ਦਾ ਸਵਾਗਤ
اشتغل فرقان مركز الدخان بسم الله جمال الدخان عليو بسم الله كرام فيديو كشير کر سو ایک بات انجمن اشتغل فرقان مركز الدخان یہ بھی دخانے عليو سويل مرزا بسم الله Thank you زندہ باد جواد آیا جواد بٹی میرے پیر و مرشد پیر میری شاہ سرکار انہیں لکھی کنا صوفی عارف صاحب اللہ علیہ جدر بخشے جواد بٹی آیا جواد بٹی ہوئے سب زیادہ جناب جواد بٹی مجھے پرانی آسا لقد اردت ان اكون مسجدا لانك تجد انك تجد انك تجد انك تجد شبیر صاحب راجہ یعقوب صاحب صدیقہ بدریا صاحب چودھری احسان چودھری صاحب شیر پٹھوار میرے بھائی چودھری کلیم صاحب حاجی ساجد بسم اللہ اور چودھری اشرف آج سکھ متران دی آیا جوان پٹی ہوئے
ਬਸ ਜਿਹੜਾ ਕੋਈ ਹਾਲ ਸਵਾਦ ਨਾਲ ਰਹਿ ਤਾਂ ਉਹ ਲੈ ਬਿਹਤਰ ਆ ਚੁੱਪ ਕਰਨਾ ਤਾਂ ਮੈਂ ਅਗਰ ਜਦ ਦੱਸਿਆ ਹੋਇਆ ਪੂਰੇ ਚਾਰ ਮਹੀਨੇ ਜਿਹੜੀ ਕਿ ਬਲਕਿ ਚਾਰ ਮਹੀਨੇ ਦਿਖਦੇ ਹੋਏ ਗਿਆ ਤੇ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਇਸ ਬਿਮਾਰੀ ਚ ਮੁਬਤਲਾ ਰਿਹਾ ਹਾਂ ਕਿ ਇਹ ਮਾੜ
تزاير جل راست بعدها بدل هذا طاقت بيشري تقول ساري معاملة حلو جدا تا كوي غلا خراب يدي او غلا يسرعه كده ده سياسة يدري تكليف تكليف غلا بارا جيب ولا غير غير تنيدا الحمد لله باي ساري ما فلا سافتا غير سامنے يا تا چلو ایک مجاہدری کوشش کر رہے ہیں جے آگڑ گیا تھے سارے سب بندے کہنے بیٹھے ہو اچھا ایک طاہر عباسی صاحب نے انہوں نے فرمائتے ایک بیت پڑھنا اچھا علی گجر صاحب We'll be right back.
بعد دکھایا کوئی کمی پیشی نہیں کیتا بہت خوب جی بہت خوب زندہ باد جی تھینک یو سو مچ بھائی کین صاحب تھینک یو مہربانی سے دوستانہ آپ ہی ہمارا